بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں محمد علی۔ یوٹیوب چینل ݙیہدے پیو مائی ولیج لائف۔ اڄ دا ولاگ ہے، اساں ݙسیسوں تہاکوں کہ کنولے دا اینڈ تھی ڳئے، کنولا سارا کٹیج ڳئے۔ 8 ایکڑ کنولا ہا، سارا دا سارا کٹیج ڳئے۔ تے تساں ݙیہدے پیو، ٻہوں ہی صاف کنڈیشن اچ ماشاءاللہ جھکا کٹ تے کٹیے نے، کیونکہ ایندے وچ جیڑھا نا جھکا کٹݨ نال ہک ہوندے کہ کٹی زیادہ تھیندی ہے، مزدوریں دے پیسے نکل ویندن۔ ہیں واسطے ٻہوں بہترین کٹوائے سے، کیونکہ سارے مزدور ہی اچھے ہن، کیونکہ ہر سال ساݙے نال تعاون کریندے رہ ویندن۔ سارا کم جیڑھا ہے نا صاف ستھرا کریندن ماشاءاللہ۔ اے سر جیڑھا ہے نا نو بندے ہن، نو بندے ݙینہہ دے وچ کم از کم اے 4 وگھے جیڑھے نا 2 ایکڑ کپ گھندن، 2 ایکڑ کپ گھندن، کپ گھندن تے ولا تہاکوں ڄل تے ݙکھیسوں اساں کہ کیویں کپائی تھیندی پئی ہے، کیویں کپیندن۔ مزدور ٻہوں ہی تکھے ہن۔ ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ اے ݙیکھو پاتاں بہترین سدھیاں سوہݨیاں رکھی ودن، کیونکہ ولا انہیں کوں چاوݨ دے وچ آسانی تھیسی۔ باقی جیڑھا ہے نا تساں ݙیہدے پیو اے سامݨے مزدور کپائی شروع کیتی کھڑن، بس مکائی ودن، تھوڑا جیہا رہ ڳئے۔ اے ڈھوئی دے وچ جیڑھا نا انہیں کوں آسانی تھیندی ہے، تھریشر دے دوران انہیں کوں آسانی تھیندی ہے۔ اے کزولا بج ہا، اساں کزولا باقی جیڑھی ہیندی ہے تہاکوں ݙکھیسوں۔ اے ساݙے مزدور لڳے پئن۔ جیڑھے تھریشر لڳسی ہیندی جیڑھی اوسط ہے او وی ݙسیسوں تہاکوں۔ ماشاءاللہ تساں ݙیہدے پیو پھلی ماشاءاللہ موٹی بہترین VIP ہے۔ ساݙے بھرا جپے پن، ساݙے انہیں وچ عورتاں وی ہن ماشاءاللہ، او وی کٹائی انہیں دے نال کرا گھندن، بہترین کریندن، محنتی انسان ہن۔ باقی اے ساݙے بھرا ہن، ہر سال ساݙی مونگی ہووے، ساݙا کنولا ہووے، ساݙی کݨک ہووے، ساݙی ٹیم ایہا ہے، بیسٹ ٹیم ہے ماشاءاللہ، محنتی ٹیم ہے۔ ݙیہدے پیو تساں ٻہوں جھکا کپی آندن، تاکہ انہیں کوں جھکا کپݨ نال انہیں کوں ہک آسانی تھی ویندی ہے، جݙݨ اے ڈھوئی کریندن، ڈھوئی دی وجہ توں جیڑھا نا اے انہیں دے جیڑھے سنڈ ہوندن، اے انہیں کوں پݙدن، جیندی وجہ توں انہیں واسطے اے وی آسانی ہے، جھکا کپی پن، اے ڈھوئی دے دوران چلدن پھردن ٹردے، انہیں دے پیریں اچ اے لڳدن، ولا ٻہوں بچت تھی ویندی ہے جھکا کپݨ نال۔ اے مین ساݙا، اے بس ایہو ٹکڑا رہ ڳئے، سارا کنولا اڄ ماشاءاللہ فائنل تھی ڳئے۔ باقی کݨکی آخری پاݨی گھن ڳن تے کنولے دے بعد ہݨ دی شروعات ہے، اساں جے تئیں انہیں اچ مونگیاں راہ گھنسوں۔